زمان ءَ ایشاں یک چیز نوٹیفکیشن جاری کتگ کہ جی 2018 ءَ بی اے بی ایس سی ختم بوگا، 2020 ءَ ایم اے ایم ایس سی ختم بوگا۔ نوں مسئلہ ایش کہ بی اے بی ایس سی تو شما ختم کنگ ءَ، وہدے اے چارگ لوٹی کہ اے کالجاں کہ شما گوشگ ءَ کہ چی 4 ایئرز پروگرام شروع بکنے، 4 ایئرز پروگرام واسطہ اے کالج ریڈی نہ ہاں۔ ایشانی واسطہ باقاعدہ ہما کہ یونیورسٹی نے بالفرض چیزے کالج بلوچستان یونیورسٹی ہے، بلکہ دراہیں تقریباً کالج بلوچستان یونیورسٹی ہیں۔ مئے تقریباً اے وقت تقریباً پنچ شش کالج ہیں نوں۔ ہنو دیگہ سہ چار کالج گوادر ہیں، پنجگور ہیں، تربت جند ہیں۔ تربت جند ہیں۔ تو ہر جگہ دو دو کالج ہیں، ہر ڈسٹرکٹ ہیں۔ ہنی دیگہ سہ چار کالج دیگہ اپ گریڈ بوتا، اچھی اچ، انٹر کالج، ڈگری کالج بوتا۔ تو ایشانی فیکلٹی ءَ باقاعدہ فل فلیج ٹریننگ لوٹی، ہم سیمسٹر سسٹم ایشانا سرپد کنگ لوٹی، پرچا کہ یہ ساری بوتگاں ہم اینول سسٹم توکا۔ نو ایشانا باقاعدہ ہم چیز سرپد کنگ لوٹی کہ جی سیمسٹر سسٹم دا، مڈ ٹرم ایگزام چے روشن، سیشنل ایگزام چے روشن، فائنل ایگزام چے روشن، اور 4 ماہ سیمسٹر بھی، اور سال توکا دو سیمسٹر با، یک بریک بھی درمیان واچی با۔ تو یہ دراہیں واسطہ بالفرض بلاہیں چی لوٹی، یہ مطلب اچانک ہی خلا آتک کہ اچانک ہی شرف ختم کتے، چی دو نقصان بوتے۔ یکی شما گونڈو کہ آلریڈی انرولڈ اتنا پاس کتگ ات، آنی واسطہ نے دیگہ روٹ نہ کتگ ات۔ یک پالیسی تو اچھی سے جاری کتگ کہ جی شما یونیورسٹی توکا ایڈمیشن بدیت ایز اے برج سیمسٹر، پانچواں سیمسٹر دیمی شرا کنٹینیو بکن۔ 2 سال ایشان ساری کورس کتا، 2 سال دیما بکن۔ لیکن مسئلہ ایش کہ ایشان 2 سال کرتا، مثلاً بالفرض وہ تربت آنی چیز گونڈو ہستیں، آ آہگاں کہ جی ما اسٹیٹسٹکس تک کنگ لوٹاں، ما بایولوجی تک کنگ لوٹاں، ما بالفرض جیولوجی تک کنگ لوٹاں، لیکن آ ڈپارٹمنٹ مئے کرا اودا نیست۔ تربت ہنچیں آدگہ یونیورسٹی انت مسئلہ ہیں کہ گونڈو بالفرض اودا شت نہ کناں۔ ہر گونڈو ما ساری گوشتگ کہ کراچی ہے یا کوئٹہ آت نہ کن۔ آہانی واسطہ بلائیں مسئلہ ہے کہ یہ گونڈوانا تا چون چی کنے۔ تو ایشی واسطہ بلائیں پلاننگ ہے کہ لوٹی، ایٹ لیسٹ من کوشش یہ کنگا کہ تربت لیول ہے یا مکران ڈویژن ہے کہ ما ہرچی کہ کالج ہیں ایشانا باقاعدہ ما کیپیسٹی بلڈنگ بکن، باقاعدہ میں ریسرچ میں سوچ داتا تر کہ ہمیں ریسرچ تو باقاعدہ میں ریسرچ کنڈکٹ کرائینگا کہ جی، ہمیں کالجانی ٹیچرانی، ایشانی نیڈ چی ہیں، سیمسٹر سسٹم واسطہ یہ ریڈی ہستن کہ نیستن، فیوچر ایشانی کہ ذمہ داری آہگ ہیں کہ 4 سال ڈگری پروگرام ایشانا اگر دئے گی تو ایشانی واسطہ ایشانی کیپیسٹی ہستن کہ نیستن۔ کیپیسٹی ہمائیں بالفرض ایشانی ایکسپوژر، ایشانی ٹریننگ، درائیں چیز۔ تو ایشی واسطہ باقاعدہ ما ہما ٹریننگ پروگرام گڑا لانچ کناں سالے 2 سالے اندر، تاکہ ایشانی یک بار کیپیسٹی کے، پرچا کہ یونیورسٹی انت بی بی یا چی be be, beginning from the school be be یا تی کالج بی بی یا یونیورسٹی بی بی، تی مین کور انت چی، availability of faculty, qualified resource, qualified teacher. آ اگر نیستن تو آ بازیں مسئلہ ہے کہ بالفرض تا بلڈنگ جوڑ بکنے اور تی کرا چی کوالیفائیڈ ریسورس نیستن، تی کرا پی ایچ ڈی نیستن، تو آ میں۔ تو یہ تو ایک سوال ہے کہ بالفرض چی کنگ لوٹی تو بی اے بی ایس سی واسطہ یہ اولی ہیں کالجانی باقاعدہ نیڈ اسسمنٹ بھی کہ ایشانی ضرورت چی یہ کالجانی توکا مطلب بالفرض ٹیچران چی نیڈ اسسمنٹ ہیں، سیمسٹر واسطہ تیار ہستن کہ نیست، اگر نیستن تو گورنمنٹ باقاعدہ یونیورسٹی نے مدد یک باقاعدہ ٹریننگ پروگرام چالو بکن، ایشان سالی کپے ایشان ٹریننگ بدن، نو گڑا پدا ایشان ٹریننگ لانچ بکن۔ اور شروع بے شک ہمیں ڈگری پروگرام، انچو مرچی باندا چہ ڈیجیٹل میڈیا دور ہیں کہ ہمیں ٹیچر وہ دبرون لیکچر ڈیلیور بکن، آن لائن لیکچر بوت کن، اگر جاگہ کنیکٹیویٹی مسئلہ نیست۔ تو یہ بوت کن کہ بالفرض ہمیں ڈگری پروگرام نا اور گونڈوان واسطہ باقاعدہ مانو باقاعدہ پلان کنگا کہ ایشان اگر پانچواں سیمسٹر میں زورنش تو ایشان کجام کجام سبجیکٹ ساری نوانتا کہ ہمانا ما یک ایکسٹرا سیمسٹر بجن، برج سیمسٹر گوشن۔ تو ہما برج کنن اور پدا آنا پانچواں سیمسٹر دیما چلیں 2 سال واسطہ۔ تو ایشان باقاعدہ مارا کارآمد چی جوڑ کنگی واسطہ بالفرض ایشان ہچ جاگہ نیال تو کہ تو باندا بالفرض گوشا کہ جی پبلک سروس کمیشن آ دگہ جاگہ ایشانی ایلیجیبلٹی نیست کہ ایشان بی اے کتا یا ایم اے کتا، ایشانی دیما ایلیجیبلٹی نیست۔ یہ مسئلہ بھی ایشان پر۔ تو مارا ایشانی فیوچر ہم چارگی، گونڈوانی اور ساتھ ساتھ کالجان بالفرض کالج فار ایور ہستن، ایشانی فیوچر نیڈ چی بوت کنا، ریگارڈنگ دس بی اے، بی ایس سی اور ہمیں وجہ تو ایشانی باز ضروری ہے کہ ہر یونیورسٹی باقاعدہ ایشانی ریسرچ کنڈکٹ بکن، ہم ایشانی نیڈ اسسمنٹ بچاری ہر کالجانی کہ ایشانی واقعی ضرورت چی ہیں، ایشانی ٹریننگ چی ضرورت بھی ایشانی ہمارے ساتھ دیوان برنت۔ جی، باز جوان۔ جی، شرپ داریں اشکنوک و چاروکاں، انچو کہ بی ایس اسٹارٹ بوتا ایچ ای سی پالیسی حساب، بلے بعضی معاملات لازم پلاننگ نہ بوگ سبب ہیں کہ فیکلٹی ممبر کمی ہستیں، اور ایشی چہ ابید ہم ریسورسز کمی ہستیں، باید اے چیز نودربرانی بابت ءَ چارگ بیت کہ آہانی عاقبت ءِ سوال انت کہ آہانی واستہ پلاننگ صحیح معنی ءَ بہ بیت تاکہ آ اگاں وتی بی ایس ءَ کناں، آ ہم مکمل بہ بیت۔ ہمے وڑا ڈاکٹر صاحب، انچو کہ مالی مسئلہ ءِ حوالہ چارگ بیت، تربت یونیورسٹی، بلوچستان یونیورسٹی ءَ ہم مسئلہ بوگا انت۔ تو چے سرپد بے کہ اے چونیں مسئلہ ہے؟ واقعی ایچ ای سی ءِ فنڈ کم ہے یا یونیورسٹی وت جنریٹ بکناں، اے معاملہ چہ وڑا انت؟ جی۔ جی، ایشی تئی سوال وجہ دو حصہ من کنیں۔ جی۔ نا؟ ایشی دو حصہ ایشن کہ یکی تئی اولی سوال ہے کہ ایچ ای سی نیمگا فنڈانی مسئلہ واقعی بوتا، اے 3-4 سالیں ایچ ای سی کنڈا بالفرض ہنی مرچی پروفیسر ڈاکٹر عطاء الرحمن آرٹیکل بوتا کہ 2017 اچ بگر تا مرچی اس کا 65 بلین، 66 بلین، ہمیں کہ 63 بلین پورا درائیں سجیں یونیورسٹی واسطہ۔ اور یونیورسٹی ڈے بائی ڈے گرو کنگا ہیں، یونیورسٹی مزن بوگا ہیں، یعنی ضروریات زیادہ بوگا ہیں۔ اور ایشن پدا ایچ ای سی ہر تقریباً ڈسٹرکٹ دگہ تقریباً ہنی پیش زمانگ بوتگن، درائیں 67 یونیورسٹی، 70 یونیورسٹی بوتگن، ہنی تقریباً 138 یونیورسٹی ہیں اور تقریباً ہمیں کہ 90 کہ 92 کیمپسز ہیں، تو ایشانی ضرورت ہم باز ہیں۔ تو یکے تو ایچ ای سی نیمگا ہنی ما باقاعدہ یک دگہ فورم تا پارٹیسپیٹ کتا، آہن تا وائس چانسلر درائیں بوتگن، ما گورنمنٹ ریکویسٹ کتا کہ بھئی شما ایشانی funding at least double at least be be, جی۔ 150 ملین یا 150 بلین بی بی یا 200، ایٹ لیسٹ 200 بلین بی بی، تاکہ یونیورسٹی نی ضرورت پورا بی بی۔ یکی ایشی۔ دومی ایشی کہ شما سوال ہے، دومی ایشی ہیں کہ یکی تو گورنمنٹ کنڈا مطلب ہمیں فنڈنگ زیات بی بی۔ دومی شما سوال ایشی کہ جی یونیورسٹی چے بکت کن؟ جی۔ یونیورسٹی یہ کت کن کہ وتی سیلف چی ارننگ چیزیں بکنن۔ بلکہ میں نو آئیڈیا ہستیں کہ میں تربت یونیورسٹی تو دیتے گئے، وہ تقریباً 200 ایکڑ تا میں باؤنڈری والے، 200 ایکڑ ڈن ما تقریباً 800-900 ایکڑ زمین میں ہستیں۔ تو آئی واسطہ مارا چی کنگی کہ ہنچی ما اسکیم بایدیں بیار، مثل بالفرض مرچا مند پبلک پرائیویٹ پارٹنرشپ تو کا، تو انچیں بالفرض زرعی زمین کت کنی، کسر 5 سال، 10 سال لیز تا دے، آ زمین ہم آباد بی اور چیزیں ریونیو یونیورسٹی واسطے جنریٹ بی۔ ہنچو دیگہ ٹریننگ پروگرام بوت کنن اور دیگہ چیز بوت کنن، بالفرض سی پیک حوالہ میں مین روٹ سر ہیں، تو اودا ما ڈفرنٹ گورنمنٹ واسطہ ڈفرنٹ پروگرام کت کنن، دیگہ جی واجہ۔ سوسائٹی واسطہ چی کت۔ واجہ، تئی گپ دپا شاد با، کنٹرولر تربت یونیورسٹی ہے، گوما ساڑی ہیں تنویر ودار صاحب۔ السلام علیکم واجہ، تنویر ودار صاحب۔ وعلیکم السلام، زاہد بلوچ وشے۔ سلامت بات ہے، واجہ تنویر ودار صاحب، تو ہم دراجیں مدتیا تربت یونیورسٹی گونے، ایز اے رجسٹرار ہم وتی ہزمت پیلو کتگا و کنٹرولر ہم بوتگے۔ تو چے وڑ گندے اگا تربت یونیورسٹی ءِ معاملاتاں، مسئلہ تعلیمی حوالہ، اکیڈمک حوالہ یا کانوکیشن بہ با یا چنچو نودربر پاس بوتا مختلف ڈسپلن آں، تو اے بابت ءَ مئے شرپدار اشکنوکاں سرپدی بدے۔ جی۔ جی، الحمدللہ، ماشاءاللہ، یونیورسٹی آف تربت ءَ وتی بناہ شریں وڑیا آغاز کتا۔ جی۔ یک ٹیم ورکے بوتا، ماشاءاللہ، اے کمیں مدت ءِ توکا جی۔ 2013 چہ بگر 2021 ءَ کہ ما مرچی سر ایں، اے 8 سال مدت ءِ توکا، ماشاءاللہ، ما ہمے زاناں کہ مئے ہما رفتار کہ کامیابی بوتگاں، آ باز حوصلہ مند اور صحت مند آں۔ جی۔ چوش کہ مثلاً ما وتی اکیڈمک پروگرام ہم انکریز کتگاں، مئے سب کیمپسز ہم جوڑ بوتگاں، چوش کہ گوادر اور پنجگور ءَ۔ جی۔ ہمے حساب ءَ ما ایڈوانس اسٹڈیز ءِ رچا چو کہ ایم فل پروگرام ءَ، آ پروگرام ہم جوڑ کتا۔ جی۔ وتی بلوچی ءِ توکا مثلاً ایم فل کنائینگا ہاں۔ جی۔ ہمے حساب ءَ کسی کیمسٹری ءِ اور سائنس ءِ توکا ایڈوانس اسٹڈیز ءِ ما پروگرام ہم بنا کتگاں۔ تو یک کلیکٹیو، یک ٹیم ورکے بوتا، ایشی توکا مئے وی سی صاحب ءِ سربراہی ءَ پوریں یک ٹیم ورکے بوتا۔ ایشی چہ علاوہ من اے ہم سمجھاں کہ مئے کہ علاقائی پولیٹیکل ریپرزنٹیٹیو بوتگاں، آنی ہم یک دلگوشی، یک کستے مدد و تعاون، فیصلہ سازی ءِ توکا اور بالائی تک ءِ کارانی توکا ہم گون بوتگاں۔ جی واجہ۔ تنویر صاحب، انچو کہ ایفیلیشن ءِ کالج ءِ واجہ وائس چانسلر ہم گپا، اے معاملہ تو ایز اے کنٹرولر گندگا ئے، تو اے مسئلہ کوان نیمگا گندگا کہ چے وڑا سولو بوتگاں اسٹوڈنٹانی عاقبت ءِ بابت ءَ؟ آواز تئی کمو۔ جی، ہمیں کہ کالج کے ایفیلیشن ہستیں تربت یونیورسٹی ءِ، آ کہ بی اے کورس بوتا، نو بی ایس اسٹارٹ ہیں، تو اے معاملات ءَ اسٹوڈنٹانی ڈاکٹر صاحب ءَ گپ جا، تو اے بابت ءَ اگر نوکیں معلومات دیے، اے بابت ءَ چے گوشے؟ جی بالکل، مئے یونیورسٹی ایکٹ ءِ حساب ءَ مئے جورسڈکشن پورے مکران ڈویژن ہے۔ جی۔ اور مکران ڈویژن ءِ توکا ہرچی ڈگری اوارڈنگ کالجز ہستاں، آ گوں ما کہ استے ایز پر the act, آ ایفیلیٹ ہستاں۔ جی۔ موجودہ وقت ءَ کہ استے پنجگور ہے، مثلاً کہ استے گوادر ہے اور کیچ، تربت ہے، آنی مردین اور جنین، میل اور فیمیل ہر دو کالجز کہ استیں بی اے بی ایس سی بوتگاں ساریا، نو خیر be a B S C phase out بو، ڈسکنٹینیو بو، نو ایسوسی ایٹ ڈگری اور بی ایس ڈگری آنی حوالہ گوں ما ایفیلیٹ ہاں۔ جی۔ جی تنویر صاحب، دگہ تو اے بابت ءَ چے گوشے کہ انوگیں یونیورسٹیانی حوالہ، کیمپسانی حوالہ، سب کیمپس حوالہ چے مسئلہ بوتگاں؟ وائس چانسلر گوشگ ءَ انت، وتی تجربہ ءَ کہ دراجیں مدت ءَ ایز اے رجسٹرار ہوں بوتگے، کنٹرولر بوتگے، معاملات چے وڑ گندے؟ جی۔ جی، جی۔ جی، فون کٹ بو، منی ہیالا۔ جی، تنی ودا تئی لک منت کہ تو مراگشا بہر زرت تو وتی دریں ہیال درشان کتاں۔ ہمے وڑا واجہ، یونیورسٹی توکا اور ریسرچ پروگرام اہمیں بہرے کہ یونیورسٹی مستریں مقصد۔